زرمبش۔ مروچی سئے شنبے، جنوری ءِ 7، سال 2020 انت۔ شما گوشدارگا ات چہ ریڈیو زرمبش ءَ مراگش دیر گند ءَ۔ اے مراگش ءِ تہا ما گپ جنیں گوں چاگرد ءِ جتائیں پہناتاں کار کنوکیں مردماں۔ مئے کوشست ہمیش انت کہ ما اے مراگش ءَ ہما بنگپاں گچین بکنیں کہ نوک ءُ برجاہیں بنگپ انت۔ مئے مروچیگیں مراگش ءِ براہ تامری سوجکارے، لچہ کارے، نبشتہ کارے ءُ تامرکاری ءِ پڑ ءَ انچیں سنچ ءُ بودشتی ءِ واہند انت کہ آئی ءَ چہ بازیں منتگیں ترامگیجانی نیمگ ءَ پہ وتی کار ءِ ساڑاہ ءَ داد گپتگ۔ شاکر شاد۔ شاکر شاد چہ کیچ ءِ بنجاہی شہر تربت ءَ 45 کلومیٹر پند ءِ راہ ءَ پیدراک ءِ نندوک انت۔ واجہ ءَ کسمانکانی تہا کار کنگ ءِ بندات چہ نودربری زمانگ ءَ کرتگ ءُ وتی ہند ءُ دمگانی تلوی کسمانکانی تہا ازم ءِ درانگازی کرتگ۔ آئی ءَ آل انڈیا سماج سیوا ناٹک ءِ تہا بہر زرتگ ءُ جوانتریں تلوی کسمانک ءِ داد گپتگ۔ شاکر ءِ لچہانی کتاب دریا کٹیت نئیکہ ساز چہ گدار شنگکار پسنی ءِ چیردستی ءَ شنگ بوتگ۔ چد ءُ پیش آئی ءِ تامرے دو بیست ءُ پنجاہ ءِ نام ءَ ہم شنگ بیتگ۔ وہدے کہ ما بلوچ تامرکدگ ءِ آسراتیاں گندیں، اے آسراتیاں ہمدپ بلوچی تامرانی تہا یک ہلکاپیں تامرے زانگ بیت۔ آئی ءِ دلگوش ءُ کار کنگ ءِ گچینی پڑ تامرکاری انت ءُ اے درگت ءَ آ نہ ایوک ءَ تامر جوڑ کنت، بلکیں کسمانکی ہیلکاری ءِ سرا ہم مراگش ٹہینیت۔ ہمے آیوکیں 30 جنوری ءَ شاکر شاد ءِ نوکیں تامرے بلوچ آباد ءِ نام ءَ آیگی انت۔ اے آیوکیں تامر ءِ چاگردی رسانکدر ءَ شنگ بیتگیں پیشگدار ءَ زانگی دنت کہ اے تامر ءِ سرا دلسیاہی کشگ بیتگ۔ تامر ءِ تہا بلوچی تامرکدگ ءِ نامی ئیں ازمکار سرپراز محمد، احسان دانش، اللہ بخش حلیب، انیتا جلیل ءُ دگہ ہوار انت۔ ما دیمترا ہم لوٹیں کہ اے تامر شنگ بئیگ ءَ پد ہم ہمے بنگپ ءَ مراگش ایر بکنیں، داں جوانیں تامر جوڑ کنگ ءِ جوانیں دودے راہ بہ کپیت۔ بلے اے وہدی ما گپ جنیں گوں واجہ شاکر شاد ءَ کہ آئی ءِ جند وتی کار ءِ درگت ءَ چی گوشیت۔ دروت ءُ درہبات ءِ گوشداروکاں، چاروکاں اور ریڈیو زرمبش ءِ ٹیم، شمئے منتواراں کہ شما من ءَ یات کتا۔ گپ بوگا ایں بلوچ آباد ءِ ریلیز ءِ اور بلوچ آباد ءِ متعلقہ یا ای بابت ءَ۔ بیا کہ قصہ اے وڑیں کہ بلوچ آباد 30 جنوری ءَ شنگ بوگا ایں بلوچستان ءِ ہمک کنڈا۔ ہمک کنڈا بلکن ہمے رسائی ایکسس مہ بی، بلے ہما جاگہاں کہ مارا ازمی دوزواہ استاں، ازمی لوٹوکاں، آ مارا توار جنگا ہاں، ما اودا روگا ہاں، وتی فلم ءَ اسکریننگ کنگا ایں۔ اور اشی توکا لبزانکی و ازمی گل مارا سپورٹ و کمک کنگا کہ ہما وتی ہلک و دمگا موجود آں۔ فلم ءَ را کہ مرچی سال و 2 ماہ یا گیش ایں کہ ما تیار کتا۔ ما وہدیں کہ ٹریلر یل داتگ ءَ گڑا مہلوک کہ بلوچ راج ءِ دوست دارگ ءَ چہ ہمے سما کپت کہ ہمے شریں کار ءَ دوست داراں۔ مئے نہ بلکہ ہر کسی شریں کار ءَ دوست داراں۔ اور نوں دور و حالات بدل بیتگاں، چیزانی توکا فرق اتکا، گڑا ما ہما فرق اتکگ و ما کہ تبدیلی، ما فرق ءَ را استیں شوقیں وڑے ءَ یوٹیلائز کنگ ءِ کوشش کتا۔ نی فلم کہ شانتل فلم پروڈکشن و دنز و جنز ءِ، جنز آرٹ اکیڈمی گوادر، شانتل فرام کراچی، دنز فرام لیاری کراچی۔ ایشانی کولیبریشن ءَ چہ، ایشانی یکجہتی ءَ ہوری ءَ چہ ایک فلم جوڑ بوتا۔ ایشانی ٹیم ورک ءَ چہ فلم ما کہ جوڑ کتا بلوچ آباد۔ بنیادی گپ ایش انت کہ ایشی قصہ ءِ سرا کہ ما گپ جنیں گڑا فلم ءِ تام رو، فلم ءِ لذت رو مردم آ وڑا، بلکن دلگوشی مطلب اچو من گوشاں کہ ایک فکشن اسٹوری و ہلکا پھلکا آئی ءَ را ما استیں سماجی، چاگردی ٹچ داتا۔ سماجی چاگردی ٹچ داتا و بلکیں وتی لتیں گوستگیں چیزانا گیر آرتا و پدا یہ فکشن ءِ کسانیں تڑکے مان کتا۔ و فلم ءِ مزاج ایں، فلم یشلا یا رنگا نہ باں، فلم ءِ توکا بازیں چیز تر مان کنگ کپاں، فکشنلائز کنگ کپاں، تاکہ چاروکے ہمدردی، چاروکے سمپتی آ فلم ءَ گوں کنیکٹ بہ باں، پرچا کہ فلم ءِ مزاج ایں، فلم ءِ طبیعت ہمے وڑا ایں۔ فلم ءِ سرا کہ درائیں دنیا ءِ توکا نبشتہ کار کہ فلم میکنگ ءِ سرا نبشتہ کناں، گڑا آئی ہبر ہم گوشاں کہ تو یشلا یا قصہ ءَ را یشلا بیان بکنے، بگندے مردمانا دوست مہ بی، بلے ترا پبلک، ترا چاروک، آڈینس ءِ کنیکٹ بیگ ءِ واسطہ بازیں جاگہاں فکشن ءِ سہارا زورگ لوٹی، بازیں جاگہ ءَ ترا استیں اسٹوری توکا تروڑ مروڑ کنگ کپی کہ استیں قصہ ءَ را جوان کنگ بہ بی یا کہ چاروک ءِ نگاہ ءَ را اے دیم آ دیمگ استیں برگ ءَ میلی، فلم وتی نیمگ ءَ انگیج بکن مردمانا۔ تو اے وڑیں یک کوششے ما کتا۔ ایشی توکا مئے پروڈکشن ٹیم ءِ مزنیں انتک محنتی بوتا۔ اسپیشلی احسان شاہ، عبید اور عظیم اور عارف بدل، وڈیرہ بابل، اے ہما سنگت بیتگاں کہ استیں شمارا ٹھیک ٹھاک سپورٹ کتا اور فلم ءِ پورے کنگ ءِ ہاترا ہوں اور مرچی بھی مگما سپورٹ و ہمراہ۔ ہمے وڑا جونز آرٹ اکیڈمی گوادر ءَ آہانی یک بلاہیں کنٹریبیوشن اے فلم ءِ متعلق استیں۔ دنزے کنٹریبیوشن استیں۔ گوشے کہ مراد منی ایشیں کہ استیں یک پروفیشنل کوششے ما کتا۔ نزوری باں، شری ہم بنتیں۔ ما اے فلم ءَ کہ 30 جنوری ءَ شنگ کنگا ایں ہمک دمگاں، ما اے بھی واہگ ءَ دارگا ایں کہ استیں لازم فلم کہ فلم ءِ سرا مردم گپ جناں، شری بھی گوشاں، ہرابی بھی گوشاں، بلے ما اے نہ گوشاں کہ استیں مئے فلم سک شر ایں، ما اے ہم نہ گوشاں مئے فلم سک خراب ایں۔ اے فیصلہ ءَ مئے آڈینس، چاروک، پبلک کنت۔ نوں فلم ءِ کہ ہما قصہ ایں، سماجی و چاگردی گہبودی ءِ سرا کہ من فلم ءَ را نبشتہ کتا و یا ڈائریکٹ کتا، منی آئیڈیا اے بوتا کہ استیں یک انچیں قصہ ءِ دیما بیاراں کہ آ قصہ ءِ سرا کسا گپ نہ جتا۔ آ بنگپ ءِ سرا انگا کسا قصہ نیاورتا۔ اور انچیں مردم مئے گوستگاں کہ استیں ہمے رنگیں قصہانی بہر بیتگاں۔ مئے چاگرد ءَ اگاں ما انالیسس بکنیں، یک کسانیں پٹ و پولے بکنیں، مارا انچیں مردم دست کپی کہ آ اے رنگیں قصہاں گوں ہوار بیتگاں، آہانی زندگی ءَ انگا سروائیو کنگا، وتی زندگی ءِ توکا انچیں ہمے دروشمیں قصہ و مسئلہانی توکا۔ بلے آ دگہ گپے کہ استیں ما مردم نہ منیں کہ انکار کنیں، راستی ءَ نہ گوشیں گوں، راستی ءَ دبائینیں، دپ ءَ و دل ءِ توکا دارینیں، بلے راستی ءِ توکا، راستی ہمیشیں کہ استیں مئے چاگردانی توکا باز انچیں مردم ہستاں کہ آ محروم آں، بازیں مردم انچیں ہستاں کہ آ ڈن ءَ درآیگ آیانا نیلاں، بازیں انچیں لوگ ہستاں کہ آ ٹکا مئے ایکسٹریمسٹ آیانی توکا ہستاں، انتہا پسند انگا دلانی توکا، دماغانی توکا ہستیں۔ من یک انچیں میتگے ءَ نشتگوں کہ آ میتگ ءَ بلوچ آباد گوشنت۔ او بلوچ آباد ءِ تہا جنکانی اسکول ءِ فنڈ و زر ورگ بئیگ ءَ انت۔ اے حقیقت آں، اشاں چہ مارا ڈینائے یا انکار یا نا کنگ نہ لوٹی۔ اے ہبر ءِ منگ ءِ واستہ یک دلے لوٹی، یک جگرے لوٹی۔ ما ہر وقت استیں وتی صفائی ءَ یا وتی شری ءَ بیان کنیں کہ ما سک شر ایں، بلے راستی ایشیں کہ ہرابی ہم مئے توکا است نا، ہرابیاں ہم ما وتی گیش گیوار بکنیں، آہاں دیما بیاریں۔ اگاں شما اے کار ءَ بکنیں، شما بے ثواب نہ بئے۔ گوشگ ءِ مقصد ایشی کہ فلم تیوگا یا سرجما ہرابیانی بیان کنگ نہ انت، ایشی توکا شری ہم بیان باں، چاگرد ءِ گہبودی ءِ سرا ما گپ ہم کنیں۔ ٹوٹل یک شوکیں کوششے بوتا۔ سرجمیں کار کنگا چہ پد ما مرچی نتیجہ رستگیں کہ مردم مارا لوٹگا ہیں، فلم ءِ طلب کنگا ہیں، لوٹا کنگا ہیں۔ انشاءاللہ ما واہگ داراں کہ راج قوم ایشرا دوست داری، چارگا فلم ءَ رواں اور فلم ءَ را دلبڈی دیاں، فلم ءَ سپورٹ کناں، کمک کناں، پرچا کہ انو مارا یکے دومی ءِ کمک و سپورٹ کنگ ءَ، پرچا کہ مئے فلم انڈسٹری انو وتی بحال کنگ ءَ، سروائیول جنگ ءَ کنگ ءَ، وتی بحال کنگ ءَ، تاکہ یک فلم ءِ نیمگ ءَ مردمانی توجہ، مردمانی رجحان پیداک بہ بیت۔ تو اے کار ءِ توکا یا منی فلم ءِ توکا سرفراز محمد ءَ کار کتا، انیتا جلیل ءَ کار کتا، فلم ءِ توکا تئی اللہ بخش حلیف ءَ کار کتا، احسان دانش ءَ کار کتا، اور اے ہما سنگت و ہمراہ بوتگاں کہ شوقی مہرالنساء ءَ کار کتا، یک زالبولی کردارے۔ باز وشیں وڑے اشاں کار کتا، اشانی کار ءِ چارگ ءِ واسطہ، اشانی ازم ءِ دلبڈی دیگ ءِ واسطہ راج ءَ گوں دستبندی ایں کہ آ بے فلم ءَ بچاری۔ ترسے منا لاپا ایں کہ جان بی بی تو تی دیما سیاہ مکنے۔